السلام علیکم لالیو، کیا حال ہے؟ طبیعت سیٹ ٹھیک ہے؟ میں ہاں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، امید ہے کہ تساں ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے۔ دوستو، جیویں تہاکوں پتہ ہے، اللہ تعالیٰ معاف کرے، جیڑھی اڄ کل آفت آئی ہوئی ہے ساݙے علاقے دے وچ وی، جانوراں کوں جیڑھی بیماری، اللہ تعالیٰ معاف کرے، اللہ پاک اوندے کول سئیں بچاوے۔ اوندے کنے بعد ہک ٻئی آفت ہے سئیں، سیلاب دی زد اچ جتنا وی گاؤں ہن ساݙے علاقے دے وچ، اللہ تعالیٰ معاف کرے، تے بہت ہی نقصان تھیندا پئے ساݙے علاقے دے وچ، ساݙے گاؤں کنے، مثلاً وی دریائے چناب دے اساں، تہاکوں جیویں تہاکوں پتہ ہے، اساں دریائے چناب دے علاقے رہنے ہیں سئیں۔ تے ساکوں اڄ خبر ملی ہے کہ ساݙا علاقہ جیڑھا ہے، ساݙا گاؤں وی اوہی تقریباً جو ہے نا زد اچ آوݨ والا ہے سئیں، سیلاب دی زد اچ۔ تے تساں دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙے واسطے، تساں ساݙے گاؤں واسطے خصوصی خصوصی دعا فرمیسو کہ اللہ پاک ایں جیڑھی آفت کنے اللہ سئیں بچاوے۔ تہاکوں پتہ ہے 8، 10 ݙینہہ متواتر تہاکوں پتہ ہے بارش کھڑی رہ ڳئی، اوندے نال ساکوں پورا اتھاں جیڑھا وی سسٹم ہے، الیکٹرانک سسٹم تھی ڳیا، کہیں دی موٹر سڑی پئی ہے، کہیں دے کھمبے دے اتے میٹر کھڑے ہن، او سڑ ڳئے ہن، کہیں دا کیا نقصان تھیا پئے، کہیں دا کیا نقصان تھیا پئے۔ دعا منگو ساݙے واسطے کہ اللہ تعالیٰ ساکوں ایں مصیبت کول بچاوے۔ تے اڄ دی ویڈیو کریں پئے سٹارٹ، سٹارٹ کریں گے پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی نویں ویڈیو تہاکوں جلدی نال مل سکے۔ او نو! جس ٹائم بندہ حرام کھا کھا تے بندہ ایویں موٹا تھی ویندے، ݙیہدے پئے وے جیویں میرے چھوٹے بھائی دا حال ہے۔ اے میرا چھوٹا بھائی ہے سئیں، سارے ݙینہوار کرسی تے ٻہہ ٻہہ تے، اے سامݨے سئیں اوندے ݙیہدے پئے وے، سامݨے گھر تے پرچون دی دکان ہے سئیں، جوان ساری ݙینہوار کرسی تے ٻہہ ٻہہ تے صرف اتھوں سودے چا کے، سودے چا کے تے جوان ݙیندے تے بس ساری ݙینہوار ایویں سمجھو جی ایندا صرف ایہو کم ہے تے شام کوں بے ہوش ہوندے، آہدے یار میں ٻہوں تھک ڳیا۔ تے ہݨ طبیعت چیک کروایا سی، ہوکݨی چھٹ ویندی ہے، جوان کوں تھوڑا جیہا کم کرے۔ ڈاکٹر صاحب نے مشورہ ݙتے وی توں ورزش کر، ورزش دا نتیجہ ایہو نکلے، ݙیہدے پئے وے سئیں ہݨ حلال کھاوݨ شروع کر ݙتے سی۔ پہلے جانوراں دا جیڑھا گھاہ وغیرہ ہے، او ٻئے کپیندے ہن، ہݨ جوان خود کپݨ شروع کر ݙتے۔ نوکر چاکر سارے چھٹی کرا ݙتے سی، 10، 15 ہزار روپے نوکریں کوں ݙیندا ہئی۔ بس نوکر چاکر سارے ویندے رہ ڳئے، ہݨ سئیں جوان خود کم کوں شروع ݙیہدے پئے۔ ہݨ حلال کھاوݨ میرے بھرا نے شودے نے شروع کر ݙتے، الحمدللہ تقریباً ڈائٹ ہی کریندا پئے۔ تے اوندے کنے بعد تقریباً ہفتے 10 ݙینہہ بعد انشاءاللہ ایندی کجھ حالت بہتر تھی آسی۔ اے ہݨ ہی موٹاپا جانا ݙیہدے پئے وے نا سئیں، ہݨ ہی موٹاپا فل ہے۔ تے بہرحال ݙیکھو سئیں، اللہ تعالیٰ رحم کرے سئیں، ماشاءاللہ۔ چلو اساں ہی خوش ہیں سئیں۔ ٻیلی جیڑھا کھڑے کھڑا 10، 15 ہزار اوکوں ݙیندا ہئی، او چھٹی کرا چھوڑے سی۔ آکھے سی میں ہݨ خود گھاہ کپیساں۔ ہݨ جوان سئیں سویرے سویرے دکان توں جانا، تقریباً 10، 11 دا جیویں ٹائم تھیندے، خود شروع تھی ویندے گھاہ، ایندے ݙیہدے پئے وے سئیں، گھاہ کپݨ واسطے جوان خود شروع تھی ویندے سئیں۔ اے بھاݨا، اے ݙیہدے پئے وے ایں سائیڈ تے ٹوٹل تہاکوں تقریباً 4، 5 ݙینہہ پہلے تہاکوں ویڈیو میں شیئر کیتی ہے دوستو۔ اے ٹوٹل ایں جگہ دے اتے ٹوٹل ہی پھش ہن۔ اے جانوراں دا جانا تہاکوں میں ݙسیا، ݙکھایا ہئی، پوری جانا صفائی کائنا تھئی ہئی۔ تے الحمدللہ ہݨ بالکل صاف ستھرا نا ماحول بݨیا پئے سئیں۔ اے سئیں دنیا دا ٻہوں ہی سیاݨا ترین انسان جیڑھا ہوندے، اے بندہ ہی وے۔ ایندے کول سئیں پہلے پچھدے ہیں سئیں کہ اے موٹر سائیکل تیݙی اتھاں کھیت دے وچ آئی کھڑی ہے، اے ݙیہدے پئے وے سئیں، اے سڑک ہے ٹوٹل ساݙے وستی دی، اے ٹوٹل ایں سائیڈ تے سڑک ہے تے اے آیا کھڑے سئیں اتھاں بالکل گھاہ دے وچ، درمیان دے وچ آیا کھڑے۔ تے ایندے کول پچھدے ہیں وی اے موٹر سائیکل تیݙی اتھاں آئی کیویں؟ چا تے آئے بندہ، پتہ نہیں کیویں آیا سئیں۔ خیر ہے، کیا تھی ڳیا قاضی صاحب؟ پاݨی اچ ونڄ پئی۔ کیویں؟ او بریک ہن کرے۔ ہاں؟ یار، کٹوا۔ سئیں جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سیٹ ٹھیک ہے؟ اے کیویں سئیں، اے قاضی صاحب پہلے ݙسو تاں سہی، کیویں موٹر سائیکل اتھاں آیا کیویں؟ ساری جانا ایندے وچ بھریا کھڑے گپݨ دے وچ۔ کیا تھئے؟ ہاں، کیا تھئے؟ بریکاں نہ لڳیاں، کیا ڳالھ ہے؟ بالکل بریکاں کائن؟ ہیں؟ کیڑھا رستہ کیڑھا آئیں توں؟ یار، اے سڑک اتھاں کائنی، ول وی دوبارہ توں آیا کیویں؟ میکوں پہلے ݙسا۔ کݙوں آندا پئیں؟ ذرا اچا ٻول۔ ایݙوں آندا پئیں؟ کیڑھی سائیڈ توں؟ ایں سائیڈ توں سڑک کنے بالکل ایویں میں۔ کمال ہے یار۔ نہیں، اے صحیح طریقے نال ایویں موٹر سائیکل ایویں گھدی آئیں۔ بریک بالکل نہیں لڳی۔ ہیں؟ بریک ہے ہی کائنا؟ اوئے ظالما، اچھا۔ کھڑ پہلے ݙکھا وی بریک ہے صحیح۔ کتھے؟ او بریک ہی کائنی اوئے۔ MNK 5686 یار، نمبر ہی پیا تیرے، ماشاءاللہ بڑا پیارا نمبر ہے تیری گݙی دا، ہیں۔ اچھا۔ چل بھئی ہݨ، اے دوستو، اسیں گھنیندا پئے جوان موٹر سائیکل۔ تے واہ سئیں واہ، واہ سئیں واہ، چل۔ ہاں، زور لا۔ چوتھا گیئر لا رہے۔ کیا بات ہے استاد، کیا بات ہے۔ نہ، تیں کیا کہ نواز شریف جیڑھی ہے، او بݨوائی ہے موٹر وے، تے بس بالکل بریک ہی کائنا لڳسی ایویں۔ چل گھن یار، گھن، زور لیسیں نا توں۔ نہیں نکلدی بالکل، ہیں؟ ہاں۔ دوستو، اے سئیں ٻال ساݙے گاؤں دا ہے، ساݙی وستی دا ہے سئیں، تے اے جوان ݙیہدے پئے وے موٹر سائیکل چلائی آندا ہئی، بریک ہئی کائنا بالکل، بریک پینڈل بالکل اوں ہے کائنا موٹر سائیکل دا۔ تے اے ایویں جو بالکل ہی ݙیہدے پئے وے، تہاکوں سڑک ݙکھاواں سئیں، سڑک اتھاں ہی وے۔ اے ایویں سمجھو وگھے دے بالکل ہی درمیان دے وچ بریک لڳی کائنی تے جوان ایویں آیا جو اے سئیں، شکر اے جوان ڈھٹھا کائنی تے بریک لڳ، اے موٹر سائیکل اپݨے آپ ہی رک ڳئے، کیونکہ تہاکوں پتہ ہے اے بارش والا پاݨی کھڑے تھیا، کیچڑ وغیرہ بالکل ٹوٹل کھڑے تھیا۔ اپݨے آپ ہی جوان دی موٹر سائیکل ڳئی ہے رک۔ تے ہݨ جوان کول نکلدی نہیں۔ پہلے بندہ توں لالا ایں کر، ایݙے ݙیکھ، پہلے ایں کر، ٹریکٹر سݙوا تے ٹوچن کروا۔ کیویں؟ ٹوچن نال گݙی تیݙی نکلدی، ایویں نہیں نکلدی۔ ہیں؟ اچھا، ہݨ میݙے سئیں منتاں کھڑا کریندے جوان بھئی میاں مہربانی کرو بھئی میکوں موٹر سائیکل میݙی کڈھو۔ چلو اساں ٻہندے سئیں ایندے اتے، تے ایندے اتے ٻہہ تے اساں سٹارٹ کرینے موٹر سائیکل تے گیئر لینے، اے جوان پچھوں لیسی دھکا۔ تہاکوں پتہ ہے پہلے وی جانا موٹر سائیکل کوشش کیتے سی، بہرحال نہیں جانا، موٹر سائیکل ٻاہر نہیں نکلی۔ ہݨ اساں ایہا ڳالھ ہے کہ اساں ایندے اتے ٻہہ تے ٻہنے موٹر سائیکل تے، اساں پچھوں جوان لیسی دھکا، اگر نکل ڳئی تاں ٹھیک ہے۔ زیادہ ول دوستو، ایندے واسطے سپیشل ساکوں کرین منگواوݨی پوسی تے او پہلے کڈھینے اسیں ایندی موٹر سائیکل۔ دھکا لا۔ ہاں۔ لا ہݨ زور لا، زور لا۔ زور لا، زور لا، دھکا لا بس۔ ہاں۔ یار، ہک منٹ کاکا، توں آ ڳیا کچھ سکھ۔ ہاں، دھکا لا، دھکا لا۔ سارے اصلے پاݨی سارا ہے گندا۔ پتہ نہیں رہی رہے توں۔ چل۔ اے ول سݨ یار، بولا جیڑھا بریک پینڈل دا لوا ݙو۔ ہاں۔ دھکا لا بھائی یار، دھکا، ہاں۔ چل چل پیارے دوست۔ ہاں۔ اے ویڈیو دا میرے سارے کپڑے برباد تھی ڳئے کیتے ہوئے۔ تیرے کپڑے تاں نہیں خراب تھئے، تیکوں آکھیا میں کہ پچھے نہ ونڄ۔ موٹر سائیکل تے جیویں ٻال دی نکلے، کک مریندا ڳیا۔ اے دعا سلام تک نہیں سی کیتی۔ تھوڑا جیہاں مثلا شکریہ ادا نہیں سی کیتا، جوان کک مریندا ڳیا۔ دوستو، انسانیت دے ناطے بالکل ہی اسیں خدمت کرݨی چاہیدی ہے سئیں، کیونکہ معصوم بچہ ہئی، کوئی تقریباً اوندی عمر اتنا کائنا ہئی سی، سبزی گھنݨ واسطے ویندا پیا ہئی۔ تے اساں جس ٹائم ݙٹھے تاں اساں آکھے بھئی حق بݨدے ساݙا، کیونکہ ہک ہمسایہ ہووݨ دے ناطے، ہک انسانیت دے ناطے اساں آکھے ایندی مدد کرݨی چاہیدی ہے سئیں لازماً۔ تے ݙیہدے پئے سئیں ایویں سڑک کنے اے جیڑھی جگہ تساں ݙیہدے پئے بالکل ایویں اے جتھاں جانور وغیرہ ٻدھے کھڑے ہن، جانور ٻدھے کھڑے ہن، ایویں آیا پیا ٹوٹل۔ تے اے اتھاں آ کے نہ رک ڳئے اوندی موٹر سائیکل اوں جگہ تے۔ پر اساں الحمدللہ اسیں موٹر سائیکل اوندی کڈھ ݙتے سے۔ تے جوان بہرحال اے کہ اونے تاں شکریہ ادا نہیں کیتا، کوئی ٹینشن والی ڳالھ کرے، بہرحال اللہ پاک ان شاء اللہ اجر ساکوں ان شاء اللہ۔